ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. ھازىر نۆۋەتتە، مەسىلەن، 11-ئاينىڭ 30-كۈنى ئارگېنتىنادا پىرېزىدېنت ترامپ بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئۇچرىشىدۇ. بۇ توغرىدا خىلمۇ خىل ئانالىزلار ئوتتۇرىغا چىقتى. كەسكىنلىك دەرىجىسىنى ۋە جىددىيلىك دەرىجىسىنى سۆزلەشتى. شۇنداقلا بۇ ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ بۇرۇلۇش نۇقتىسى دېدى. شۇنداقلا يەنە ئامېرىكا جۇڭگو جىددىيلەشكەن سودا مۇناسىۋىتىنىڭ بۇرۇلۇش نۇقتىسى دېيىشتى. ھازىر نۇرغۇن كىشىلەر بۇ ئۇچرىشىشقا، بۇ سۆھبەتكە كۆز تىكىۋاتىدۇ. يۇقىرىدا دېدۇق، ھازىر 142 تۈر بويىچە ئۈچ بابلىق ھۆججەتلەشتۈرۈلگەن تىزىملىكنى جۇڭگو ھۆكۈمىتى ئامېرىكىغا تاپشۇردى دەيمىز. تاپشۇردى دېيىلدى. 11-ئاينىڭ 16-كۈنى بۇنىڭغا پىرېزىدېنت ترامپ ئىپادە بىلدۈردى. ياخشى دېدى. تاپشۇرۇقىنىڭ ياخشى، لېكىن ئۈچ-تۆت مەسىلە چۈشۈپ قاپتۇ دېدى. بىز بۇنى رېيتېرس ئاگېنتلىقى بىلەن فرانسىيە ئاگېنتلىقىنىڭ خەۋىرىدە كۆرۈپ ئۆتتۇقكى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۇ چۈشۈپ قالغان مەسىلىلەرنى رېيتېرس بىلەن فرانسىيە ئاگېنتلىقى ئوخشاشلا تىلغا ئېلىپ، جەنۇبىي جۇڭگو دېڭىزى مەسىلىسى ۋە تەيۋەن قاتارلىقلار دېدى. بۇ يەرگە ئۈزۈپ ئېيتىمىزكى، تەيۋەننىڭ كەينىدىلا ئۇيغۇرىستان بولۇشى كېرەك، قائىدە بويىچە. نېمىشقا دېسىڭىز، 11-ئاينىڭ 10-كۈنى ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئىككى تەرەپ، ئىككىگە ئىككى قوشۇلغان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى بىلەن دىپلوماتلار، تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنى، مەسىلەن، ياڭ جيېچى كەلدى، ۋېي پىڭخې كەلدى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى. شۇ يىغىندا دىققەت قىلدىڭىزكى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى سۆھبەتكە ئالاقىدار بىر ئۆزگىرىش يۈز بەردى. نېمىشقا دېسىڭىز، يىراقتىن ئېيتساق، بۇ يىل 3-ئايدىن باشلاپ، يېقىندىن ئېيتساق، 7-ئاينىڭ 6-كۈنىدىن باشلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلاندى. ھازىرغىچە داۋاملاشتى. مۇشۇ ئارىلىقتا ھېچقاچان سىياسىي مەسىلە بولۇپ، ئىككىنچى بىر مەسىلە ئوتتۇرىغا چىققان ئەمەس. بۇ سودا ئۇرۇشى، سودا تالاش-تارتىشى، سودا سۆھبىتى دېيىلگەن ئىدى. بۇ قېتىم تۇيۇقسىزلا 11-ئاينىڭ 10-كۈنىدە دىققەت قىلدىڭىز، ۋەتەنداش. دېمەك، بىز سىلەرگە سۆزلىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا بىخەتەرلىك بويىچە سۆھبەت ئۆتكۈزۈلدى. بۇ سۆھبەتنى سىياسىي سۆھبەت دەيمىز. مەن باشتا ئېيتتىم، بۇ سۆھبەتتە تەيۋەن مەسىلىسى، جەنۇبىي جۇڭگو دېڭىزى مەسىلىسى ۋە ئۇيغۇرىستان مەسىلىسى. يەنى شىنجاڭدا، ئاتالمىش شىنجاڭدا ھازىر ئۇيغۇرىستان مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنىڭ نەزەربەند قىلىنغانلىقى، كىشىلىك ھوقۇق مەسىلىسى. شۇنداق مەسىلە بولۇپ ئوتتۇرىغا قويۇلدى. ئەمدى بىز بۇنى ۋاقىت تەرتىپىدە ئۆلچەپ قاراپ كېلىدىغان بولساق، قاراپ بېقىڭ. 10-ئاينىڭ 4-كۈنىدىكى مۇئاۋىن پىرېزىدېنت پەنسنىڭ دوكلاتى، يەنى خىتابنامە خاراكتېرلىك دوكلاتى، نۇتقى. ئەمدى 11-ئاينىڭ 10-كۈنىگە كەلگەندە، توپتوغرا بىر ئايدىن كېيىن، ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن جۇڭگو ئامېرىكا سۆھبىتىدە ئۈچ مەسىلە، جەنۇبىي دېڭىز مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى ۋە ئۇيغۇرىستان مەسىلىسى، كىشىلىك ھوقۇق ياكى نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار مەسىلىسى، يەنە باشقىلار مەسىلىسى. دېمەك، سودا سۆھبىتى ۋە سىياسىي سۆھبەت. ئەمدى مۇشۇ رامكىنى، سودا سۆھبىتى ۋە سىياسىي سۆھبەت، مۇشۇ رامكىنى بىز كۆتۈرۈپلا ھازىر ئارگېنتىناغا ئېلىپ بارىمىز. ئارگېنتىناغا قويساق، ھازىر ئارگېنتىنادا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت ھەم سىياسىي سۆھبەت، ھەم سودا سۆھبىتى بولۇشى مۇمكىن. چۈنكى بىز باشتا ئېيتتۇق، رېيتېرس بىلەن فرانسىيەنىڭ ئاگېنتلىقىنىڭ خەۋىرىنى سىلەرگە يەتكۈزدۇق. نېمە چۈشۈپ قالدى؟ ئامېرىكا ئەمەلدارلىرى، يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار دېدى، جۇڭگو ھۆكۈمىتى يەنە بىر مەسىلىنى چۈشۈرۈپ قويدى دېدى. بىز باشتىدىكى خەۋىرىمىزدە نېمە دېيىشتۇق؟ ئۈچ مەسىلە ئوتتۇرىغا قويۇلدى بۇنىڭ دېدى. شۇنىڭ ئىچىدە سۆزلەنمەيدىغان، تىلغا ئېلىنمايدىغان، مەسلىھەتلەشمەيدىغان مەسىلە. ئېھتىمال بۇ يەردە جۇڭگو ھۆكۈمىتى تەيۋەن مەسىلىسى سۆزلىشىشتىن باش قاچۇرۇۋاتىدۇ. جەنۇبىي دېڭىز مەسىلىسى سۆزلىشىشتىن باش تارتىۋاتىدۇ. ئۇيغۇرىستان مەسىلىسى سۆزلىشىش ئۈچۈن ياكى كىشىلىك ھوقۇق 1 مىليوندىن ئارتۇق نەزەربەند قىلىنغان ئۇيغۇرلار مەسىلىسى سۆزلىشىشتىن بېشىنى تارتىۋاتىدۇ، باش تارتىۋاتىدۇ. پىرېزىدېنت ترامپ نېمە دېدى؟ تولۇق بولۇشى كېرەك. تاپشۇرۇلغان ھۆججەت، تاپشۇرۇلغان پىكىر ۋە تاپشۇرۇلغان تەكلىپنامىلەر تولۇق بولۇشى كېرەك. قانداق قىلىمىز؟ ئەگەر تولۇق بولمىسا، بىز بۇ شەرتنامىنى، شەرتنى قوبۇل قىلالمايمىز. ئەگەر شەرتنى قوبۇل قىلالمىساق، كۇدلاۋ نېمە دېدى؟ ھازىر سودا مىنىستىرى ۋىلبۇر روز نېمە دېدى؟ ئۇنداقتا كۇدلاۋ دېدىكى، بۇ يالغۇز سودا سۆھبىتى ئەمەس دېدى. ۋىلبۇر روز دېدىكى، سودا مىنىستىرى دېدىكى، سەن ئەگەر بۇ شەرتنامىنى بىز قويغان شەرتلەرگە تولۇق ئىمزا قويۇپ، ھۆججەتنى تولۇق تاپشۇرمايدىغان بولساڭ، ۋالدا بىز كېلەر يىلى 1-ئاينىڭ، يەنى 2019-يىلى 1-ئاينىڭ 1-كۈنىدىن باشلاپ 200 مىليارد 760 مىليون دوللارلىق جۇڭگودا ئىمپورت قىلىنغان تاۋار ماللارغا باج قويىمىز. ئىشلار مانا مۇشۇ يەرگە كەلدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. دېمەك، بۇ بىر ئاشكارا، بىر يېپىلىپ تۇرۇپ، بىر يوشۇرۇن بولۇپ ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەمدى بىز ۋاشىنگتوندىكى سۆھبەتتە ئاشكارا سىياسىي سۆھبەت ئوتتۇرىغا قويۇلغان بولسا، ئەمدى بۇ قېتىم ئارگېنتىنادا ھەم سىياسىي سۆھبەتكە ئالاقىدار مۇھاكىمە قىلىدىغان ماۋزۇلار، ھەم سودا سۆھبىتىگە ئالاقىدار مۇھاكىمە قىلىدىغان ماۋزۇلار ئوتتۇرىغا چىقتى. ئەمدى بۇ يەردە بىز تەھلىل قىلىپ باقايلى، جۇڭگونىڭ سودا سۆھبەت ۋەكىلى بولغان مۇئاۋىن ۋەزىر لى خو ئەپەندى نېمىشقا ۋاشىنگتونغا كەلمىدى؟ نېمىشقا ۋاشىنگتوندا سۆھبەت ئۆتكۈزمەي، بۇ سۆھبەتنى بۇ قېتىم ئارگېنتىناغا كۆچۈرۈپ كەتتى؟ ئۇ ۋاشىنگتونغا كېلىپ سۆھبەت قاتنىشىشنى بېسىم ھېس قىلدىمۇ؟ ئۇنداقتا ئۈچىنچى دۆلەتكە بېرىپ سۆھبەت ئۆتكۈزۈشنىڭ خاراكتېرى نېمە بولىدۇ؟ دىپلوماتىيە ساھەسىدە بۇنىڭ خاراكتېرى نېمە بولىدۇ؟ سەۋەبى بۇ قېتىمقى سۆھبەتكە سىياسىي مەسىلىلەر، بىخەتەرلىك مەسىلىسى، كىشىلىك ھوقۇققا ئالاقىدار ئەڭ ئېغىر مەسىلىلەر قوشۇلۇپ قالدىمۇ، لى خو ئەپەندى؟ شۇڭا بۇنى ھەم يا جۇڭگودا ئەمەس، ياكى ۋاشىنگتوندا ئەمەس، ئۈچىنچى دۆلەتتە ئۆتكۈزىدىغان ئىش بولۇپ قالدىمۇ، لى خو ئەپەندى؟ بىز بۇنى بىلمەيمىز. لېكىن سۆھبەتتە نەتىجىگە ئېرىشىدىغانلا بولسا، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ياخشىلىنىدىغانلىقى بۇ تۇرغان گەپ. لېكىن شەرت، سەن ھازىر 142 خىل ئۈچ باب بويىچە قويغان بۇ مەسىلە جەدۋەلنىڭ ئىچىدە ئۇيغۇر، جەدۋەلنىڭ ئىچىدە، كەچۈرۈڭلار، سودىنىڭ مەزمۇنى قانچىلىك، سىياسەتكە ئالاقىدار مەزمۇنلار قانچىلىك؟ ئەمدى بۇ نەرسە ھازىر پۈتۈن جاھان، پۈتۈن دۇنيا تەقەززا بولۇۋاتقان مەسىلىلەر. بۇ ئايرىلىشى كېرەك. ئامېرىكا بىلەن جۇڭگو ياكى ئامېرىكا جۇڭگو بىلەن ئاداققىچە سودا سۈركىلىشى قىلالمايدۇ. سودا ئۇرۇشى قىلالمايدۇ، چۈنكى بۇ دۇنيا ئۈچۈن زىيان. پۈتۈن دۇنيا ئۈچۈن بۇ بىر خەتەر ئېلىپ كېلىشى مۇمكىن. شۇڭا ئامېرىكىنىڭ شەرتى بۇنى ئاخىرلاشتۇرۇش. ۋاقىت قىس، جۇڭگولۇق ئەپەندى، مەن سىزنى ساقلاپ تۇرالمايمەن. سىزنىڭ يەنە قايتا سۆھبەت كېلىشىڭىزنى يا سۆھبەت يەنە قانداق كەينىڭىزگە يېنىۋېلىشىڭىزنى، قوشقۇنغا ئولتۇرۇۋېلىشىڭىزنى مەن كۈتەلمەيمەن، مەن ساقلاپ تۇرالمايمەن. ۋاقىت قىس، كۆردىڭىزمۇ؟ 12-ئاينىڭ 30-كۈنى، بەلكى يىلنىڭ ئاخىرى. يىلنىڭ ئاخىرىغا كەلدى، ئالدىمىزدا 2019-يىلىدا بىز ئىككى دۆلەتنىڭ ئوتتۇرىسىدا نۇرغۇن ئىشلار بار دېگەندەك. شۇنداقمۇ يا؟ ئەگەر سىز بۇ سۆھبەتكە كەلمىسىڭىز، دېدى مۇئاۋىن پىرېزىدېنت پەنس ئەپەندى، ۋاقتىدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلىنىدۇ، دېدى. بۈگۈن ئاشكارا ئوچۇق ھالدا ئوتتۇرىغا قويۇلدى. كۆردىڭىز، ھۆرمەتلىك ۋەتەنداش، 11-ئاينىڭ 30-كۈنىگىچە سۆھبەت باشلىنىشتىن بۇرۇن سىنگاپوردا مۇئاۋىن پىرېزىدېنت پەنس ئەپەندى دېدىكى، جۇڭگولۇق ئەپەندىلەر، جەنۇبىي دېڭىز ھېچكىمنىڭ تېررىتورىيەسى ئەمەس، ھېچكىمنىڭ تەۋەلىكىدە ئەمەس. ھېچكىم، ھەرقانداق كىشى جەنۇبىي دېڭىزغا ئىگىلىك ھوقۇق جاكارلىيالمايدۇ. ئۈزۈۋەتتى گەپنى. بۇ پىرېزىدېنت پەنسنىڭ ئاغزىدىن چىقتى دېگەن گەپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ گېپى دېگەن گەپ. ئەمەلىيەتتە بۇ پىرېزىدېنت ترامپنىڭ سۆزى دېگەن گەپ. دېمەك، سەن جۇڭگولۇق ئەپەندىلەر جەنۇبىي دېڭىزغا تەۋەلىك ھوقۇقى يا ئىگىلىك ھوقۇق جاكارلاپ يۈرمە. بۇ يەر ساڭا تەئەللۇق ئەمەس، ھېچكىمگە تەئەللۇق ئەمەس. بۇ يەر ئوچۇق دېڭىزدۇر، ئوچۇق قاتناش يولىدۇر، ئوچۇق ئۇچۇش لىنىيەسىدۇر. ئامېرىكا مۇشۇنى بېجىردى، خالاس، دېدى ئۇ. خەلقئارا قانۇنلار بويىچە ماڭىمىز. ئۇنداقتا، ھۆرمەتلىك ۋەتەنداش، 6-7 يىل، بەلكى ئۇنىڭدىنمۇ ئۇزۇن ۋاقىتلاردىن بېرى جۇڭگو ھۆكۈمىتى بۇ 19 لىنىيە، 19 نۇقتا، 19 نۇقتىدىن توققۇز قاتلامغا ئۆتۈش، توققۇز قاتلامدىن 10 قاتلامغا ئۆتۈش دېگەندەك گەپلەر بىلەن جەنۇبىي دېڭىزدا چېگرا لىنىيەلىرى سىزىپ كەلدى. بولۇپمۇ كېيىنكى 2-3 يىل ئىچىدە بۇ جەنۇبىي دېڭىزدا بەزى ئاراللارنى ياسىدى. خادا تاشلارنى تۇرغۇزدى. ئۇ يەرگە ھەربىي ئەسلىھەلەرنى ئورۇنلاشتۇردى. راكېتا بازىلىرىنى قۇرۇپ چىقتى. بۈگۈن مۇئاۋىن پىرېزىدېنت پەنس دېدىكى، جەنۇبىي دېڭىز ھېچكىمنىڭ ئىگىلىك ھوقۇق تەۋەلىكىدە يوق. ئەگەر دېدى، يەنە نېمە دېدى؟ ئەگەر سىز بۇ قېتىمقى سۆھبەتكە بىزنىڭ دېگىنىمىز بويىچە تەييارلىنىپ كەلمەيدىغان بولسىڭىز، ئۇ ھالدا بىز ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلىنىدىغان بىر دەۋرگە كىرىمىز. بۇ چاتاق، ئەپەندىلەر. خوش، مۇشۇنداق ۋاقىتتا بىز سىزدىن ئالدىرايدىغىنىمىز، تەقەززا بولىدىغىنىمىز نېمە ئىشتۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ مەن ئۆتكەن لېكسىيەلىرىمدە سۆزلىدىم. 11-ئاينىڭ 10-كۈنى ۋاشىنگتوندا سۆھبەتتە ئۈچ مەسىلە: جەنۇبىي دېڭىز مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى، ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق، يەنى 1 مىليون ئادەمنىڭ نەزەربەند قىلىش مەسىلىسى. 11-ئاينىڭ 10ى تۈگىدى. ئەمدى 11-ئاينىڭ 14- كېڭەش پالاتاسىدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى. ئۇنىڭدىن كېيىن 15-كۈنى ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى، بۇنىڭدا مۇقىملاشتۇرغان كىرىستوفېر سمىت، ھۆرمەتلىك ئەرباب، دۆلەت مەجلىسىنىڭ ھۆرمەتلىك ئەربابى كىرىستوفېر سمىت مۇقىملاشتۇرغان ئىككى نەرسە، دىققەت قىلىڭ، ئۈچ نەرسە ئىدى، مەن بىرسى ھازىر ئۇنتۇپ قالدىم دەي. سىزگە ئېيتىپ بېرىدىغان ئىككى نەرسە، بىرى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇرىستاندا ئېلىپ بېرىۋاتقان باستۇرۇشلىرىمۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت شەكىللەندۈرگەنلىكى. ئىككىنچىسى، ھازىر سىز ئېيتىۋاتىسىز، بۇ يەر تەربىيەلەش مەركىزى، قۇتقۇزۇپ ئېلىش مەركىزى، كەسپىي مەركەز پالان، ئۇنداق گەپ يوق. بىز بۈگۈن پارلامېنت، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پارلامېنتى، يەنى ئاۋام پالاتاسىغا سۇنۇلغان قانۇن لايىھە دېدۇقكى، دۇنيا بۇ ئىشنى يىغىۋېلىش لاگېرى، بۇ لاگېرنى يىغىۋېلىش لاگېرى دەپ قاراش كېرەك دېدى. ئىككى ئىش يېتىپ كەلدى. جۇڭگولۇق ئەپەندى، سىز ھازىر ئالدىراپ تېنەپ دېگۈدەك بۈگۈنكى بىر خەۋەردە، ئامېرىكا ئاۋازىغا يېتىپ كەلگەن بىر خەۋەردە، ھازىر قۇمۇل ۋىلايىتىدە، يەنى ئۇيغۇرىستاننىڭ قۇمۇل ئۆلكىسىدە ھېلىقى زورىۋاللىق قىلدى دېيىلگەنلەر، ھېلىقى زورىۋاللىق قاتارى چىقىرىۋېتىلگەنلەر ۋە ياكى شۇنداق گۇمان ئىچىدە يۈرگەنلەر دەرھال كېلىپ ئۆزىڭىزنى تىزىملىشىڭىز لازىم دېدىڭىز. تىزىمغا ئالدۇرۇڭ دېدىڭىز. بۇ ئارگېنتىنادا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەتكە كۆلەڭگە تاشلاشمۇ، جۇڭگولۇق ئەپەندى؟ ئەسلىدە جۇڭگونىڭ بۇ يىغىۋېلىش لاگېرىنى قۇرۇشىنىڭ ئۆزى بىر مەسىلە ئىدى. سەۋەبى نېمە؟